السلام علیکم پیارے دوستو، کیویں حال ہن؟ ٹھیک ہیوے؟ ٹھیک تاں نہیں آکھ سڳدے کہ جیڑھا کجھ اڄ ڈیرہ اسماعیل خان دے وچ بم دھماکے حالات کر ݙتن، بہت بڑا ظلم ہوئے اور پورا پاکستان افسردہ ہے اور جنہاں دے نقصان تھئن اساں انہاں دے نال ہیں۔ ویسے زبانی کلامی نال ہووݨا بڑا ہی، اے وی اذیت توں گھٹ نہیں، لیکن خداوند کریم انہاں کوں صبر جمیل عطا کرے اور اللہ دی ذات مرحومین دے، شہداء دے درجات بلند کرے۔ اسی حوالے نال ہک سرائیکی شاعر نے نظم لکھی ہے، او تساݙے گوش گزار ہے۔ تیں سݨیا ہے اڄ دیرے یار دھماکہ تھئے، ہا سݨدا ٻیٹھاں لوکیں توں، اڄ دیرے یار دھماکہ تھئے۔ کہیں کھلدے ہوئے کجھ چہریں کوں ہک پل اچ ساڑ کے رکھ چھوڑئے۔ اتھاں مردے ہوئے ہر بندے کوں اے ککھ جتلا وی پتہ نئیں، ساݙا قاتل کون ہے، کیوں ماریس؟ کوئی دھی دا ݙاج گھنݨ کیتے اڄ شہر اچ آ کے مر مٹ ڳئے۔ جیندی دھی دے ݙاج دی جھا تے اڄ اوندی لاش دے ٹکڑے پہنچے ہن۔ کہیں پتر دا بستہ گھنݨا ہا، کہیں دھی دی گݙی گھنݨی ہئی، کہیں ماء دی جتی گھنݨی ہئی۔ کوئی آیا ہئی مزدوری لیوں، اتھ ہر ہک بندہ مارا ڳئے، جیکوں ککھ جتلا وی پتہ نئیں، ساݙا قاتل کون ہے، کیوں ماریس؟ والسلام، ضامن عباس۔